ਜ਼ਿਕਰ ਉਸ ਸ਼ੈ ਮੇ ਜ਼ਿਆਦਾ ਸੁਣਾਵਾ, ਜ਼ਿਕਰ ਉਸ ਸ਼ੈ ਮੇ ਜ਼ਿਆਦਾ ਸੁਣਾਵਾ। ਉਹ ਬੱਚੇ ਜਾਂਦੇ ਸਨ ਸਕੂਲੇ, ਇੱਕ ਬੱਚਾ ਵਿੱਚ ਬਰੀਕ ਕੌਮ ਦਾ ਵੀ ਸੀ, ਉਹ ਮਾਸਟਰ ਆਖਿਆ ਬਈ ਪਹਾੜੇ ਯਾਦ ਕਰਕੇ ਆਉਣਾ। ਉਹ ਸਵੇਰੇ ਗਏ ਦੂਸਰੇ ਦੇ ਮਾਸਟਰ ਸੁਣਦਾ ਗਿਆ, ਉਹ ਸੁਣਾਉਂਦੇ ਗਏ ਜਿਵੇਂ ਉਹਦੀ ਵਾਰੀ ਆਈ, ਮਾਸਟਰ ਆਖਿਆ ਪਹਾੜਾ ਸੁਣਾ ਦੇਈ, ਉਹ ਸੱਤ ਵਾਰ ਕਹਿ ਸਕਿਆ ਉਸਤਾਦ ਜੀ ਪਹਾੜਾ ਭੁੱਲਦਾ ਤੇ ਤਰਜ ਯਾਦ ਹੈ, ਕਸੀਦਾ ਨਵਾਂ ਤਰਜ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਯਾਦ ਹੈ। ਮਾਲਿਕ ਵਸਤਾ ਰੱਖ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਤੋਂ ਰੰਗਲਾ ਹੋਏ ਜਵਾਨੀ ਮਾਣੋ, ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਜਵਾਬ ਦੇ ਗਿਆ ਹੈ ਸਦਾ ਜੋ ਹਾਏ ਦਾਰੀ ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਆਉਣ, ਮੈਂ ਪੰਜ ਗੋਲੀਆਂ ਦੀਆਂ ਜ਼ੁਕਾਮ ਬੁਖਾਰ ਵਾਸਤੇ ਹੁਣ ਖਾਧੀ, ਤੂੰ ਗਲਾ ਖੁਸ਼ਕ ਕਰ, ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਪਾਸ ਹੈ, ਤਵੱਜੋ ਵੀ ਸਾਰਿਆਂ ਦੀ, ਸ਼ੇਰ ਸੁਣਾਵਾ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਾ ਵੱਜਣਾ ਬਈ। ਅੱਬਾਸ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਨਾਮ ਦੇ ਹਰਫ ਹੈ ਕਿੰਨੇ, 16 ਤੇ 22 ਦੇ ਐਨ ਪੇ ਅਲਫ ਸੀਨ, ਸਾਰੇ ਬੋਲੋ ਐਨ ਪੇ ਅਲਫ ਸੀਨ। ਹੁਣ ਹਰ ਬੰਦਾ ਸੱਚਾ ਕੇ ਮੇਰੇ ਪਾਸ ਰੋਕੇ, ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਾ ਹੈ। ਪਹਿਲਾ ਹਰਫ ਐਨ ਏ ਅਲੀ ਦੀ ਐਨ ਹੈ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਸਲਾਮਤ ਜਵਾਨੀ ਮਾਣੋ, ਤੁਹਾਡੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸ਼ਹਿਰ ਬਾਦੋ ਵਣ, ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵੱਜੋ ਦਾ ਤਾਲਾ ਹੈ। ਪਹਿਲਾ ਹਰਫ ਐਨ ਏ ਅਲੀ ਦੀ ਐਨ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਭਲਾ ਹੋਵੇ ਬਾਈ, ਅਕਬਰ ਦਾ ਬਾਗ ਬਾਬਾ ਜੀ ਵੱਡੇ ਨੇ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸਲੋਹ ਕਰ ਲਓ, ਬਿਸਮਿਲਲਾ ਜੀ, ਮੈਂ ਲੱਖ ਦਫਾ ਕਰ ਸਕੇ ਜ਼ਿਆਦਾ, ਮਾਲਕ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਕਿਛ ਇਜ਼ਾਫਾ ਕਰੇ, ਆਵਾਜ਼ ਸੱਟ ਲਵੇ, ਸ਼ੋਰ ਨਾ ਹੋਵੇ, ਕੜਕ ਨਾ, ਬਿਸਮਿਲਲਾ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਆਬਾਦ ਰਹੋ ਜੀਓ।
ਹੈਦਰੀ ਸਾਰਿਆਂ ਦਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਾ ਵਾ ਤੇ ਹੁਣ ਇੱਥੇ ਤੱਕ ਨਹੀਂ ਹੁਣ ਸ਼ੇਰ ਮੁਕੰਮਲ ਕਰ ਦਿਆਂਗਾ ਆਖੇ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵਜੋ ਦਾ ਤਲਬਾ ਹੈ ਪਹਿਲਾ ਹਰਫ ਐਨ ਅਲੀ ਦੀ ਐਨ ਹੈ ਜਿਸ ਬੰਦੇ ਲਈ ਇੰਨੀ ਦੁਨੀਆਂ ਇੰਨੀ ਮਖਲੂਕ ਇਕੱਠੀ ਹੈ ਜਿਸ ਬੰਦੇ ਇਹ ਨੁਕਤਾ ਪਹਿਲੇ ਸੁਣਿਆ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਇਸ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੋਲੇ ਭਾਵੇਂ ਬੇਸ਼ੱਕ ਨਾਲ ਵਿੱਚੋਂ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਇੰਜ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੇ ਨੇ ਵੀ ਨਹੀਂ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਪਹਿਲੇ ਸੁਣਿਆ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏਗਾ ਹਰ ਬੰਦਾ ਸੱਚਾ ਕੇ ਮੇਰੇ ਪਾਸ ਵੇਖੇ ਜਿਹੜੀ ਜਿਹੜੀ ਜਾ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਇਹ ਅਜ਼ਮਤ ਅਬਾਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਮਕੂਨ ਹੈ ਜਿੱਥੇ ਸਾਡਾ ਜ਼ੋਰ ਲੱਗੇ ਨਾ ਸਾਰਿਆਂ ਦਾ ਉੱਥੇ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ ਜਾ ਪਹਿਲੇ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਸੁਣੋ ਅੱਜ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵਜੋ ਦਾ ਤਾਲਾਬਾ ਇਹ ਅਜ਼ਮਤ ਅਲੀ ਦਾ ਦੁਆਏ ਬਤੂਲ ਹੈ ਇਹ ਪਿਸਰ ਹੈ
علی دا دعائے بطول ہے اینتے عمل تے راضی خدا دا رسول ہے اینتے عمل تے راضی خدا دا رسول ہے سجدہ اصول کر دنے او با اصول ہے آئے گا ہم سنے لے کر دنے او با اصول ہے جناب عباس کلابیا خاندان سرکار رسول خدا دینان کے کلابیا میرا مالک تو وسط رکھے آخر سفر پورے کر دو عظمت عباس کی وجہ مقبول ہے عباس کی وجہ مقبول ہے اے پسر ہے علی دا دعائے بطول ہے اے پسر ہے علی دا دعائے بطول ہے ایندے عمل تے راضی خدا دا رسول ہے ایندے عمل تے راضی خدا دا رسول ہے سجدہ رسول کر دنے او با رسول ہے شریف رمدوں ایڈے لجپال نے ایڈے لجپال یہ زلجنا ساتھ دیتا سی امام حسین کا دس محرم قرآن کی عزت ہے ایک میں گل کر کے پھر میں وین کروں گا وین کرنا جڑے ویلے سورج کی 70 اکھ کھلی ہے نا حسین آخر بھی یہ جڑے آبی جانور نے یا سہرائی یہاں کا کسی کا جرم کوئی نہیں امتحان یہاں کا نہیں پر آدھے جا کر بھی امتحان قرآن کی عزت کی قسم ہے لوگوں کا امتحان سی حسین نقا کا امتحان سی امت کا امتحان سی بھی کی کرتے ہیں رسول تھوڑا بلا ہونا پرانے شہر آباد ہونا مالک کو مست رکھے آئے میں سد کے جا میں سد کے جا جنہیں میرے جناب میر انیس نے بھی لکھا نا کربلا میں گرمی کی یا دھوپ کی شدت جن دے وچ 17 سن آہو نہ منہ نکالتے تھے سبزہ دار سے گردوں کو تپ چڑی تھی زمین کے بخار سے آہو نہ منہ نکالتے تھے سبزہ دار سے یوں مضطرب تھا زمانہ زمین پر بھول جاتا تھا جو گرتا تھا دانا زمین پر میں سچ کے رام دی عزت دی قسم مینو حسین دے آخری سجدے دی قسم مینو پترا موئے دے سارے دن دیا لاشا چاول دی قسم جڑے ویلے یہ حالت ہوئی نا کربلا دی زمین دی تے مرتجز نے مرتجز دے سنبا دے سڑن دی سمائل آئی ہے مرتجز کبھی ایک پیر چاہے پھر دوسرا پیر
قرآن دی عزت دی قسم ہے تاریخ دس دیئے اکبر دے تسے باپے نے 71 لاشاں دے جڑا چوہدار بیٹھا سی نا قبضہ تلوار تو متھا چاک تے حسین نے مڑ کے زور جناح دے پاسے ویکھیا ویکھ کے سیدہ کھڑا ٹر جا جا چلا جا ٹبا چھڈ دے جا چلا جا قرآن دی عزت دی قسم ہے زمین تے متھا مار کے آدھا ہے اکبر دی برچھی دا واسطہ ہی ایک کرا معاف چکر میں وعدہ پہ کر رہا میں سارا بھی جل گیا میں تو آدھا پڑا ہوئے بھائی تو آدھے پتر جی گیا اور تو آدھے پتر آدھے شاہدہ زخمی پتر وعدہ پہ کر دئی قیامت تک شہادت میری پڑی وے گی دو سچا سن لو میرے شیعہ سنی بھی سارے موجود ہو قرآن دی عزت دی قسم ہے ایک صوفی شاعر نے بزرگ شاعر نے اے دو سطراں لکھیاں نے تے گل ایویں بھئی ادھر لکھن والا بندہ ایویں نہیں لکھ چھڑدے او سا سطراں لکھیاں نے اگوں پھر آپ ہی ہن سوچ لائے وہ آندا بڑی کال سی جمعے نکالے والے بڑی کال سی جمعے دے کالیاں نو اے گل میرے لیے ویکھ کے سنا جے بڑی کال سی جمعے دے کالیاں نو پاک ریل تو ریڑ قرآن دیتا آئے میں سب کے جا آدھا پیا شہادت سبق کوئی نہیں مکمل کوئی جا کر پڑھ بھی نہیں سکتا جن میں 9 لاکھ مارنے والا وہ شہادت کو کی پڑے میں سب کے سلام اس غریب دادے تھے جنوں مسلمانہ جھنجھوڑ جھنجھوڑ کے مارے میں سب کے جاوا حالت کے لیے اکبر دے بابے دی قرآن دی عزت دی قسم میں آپ کی نفس غریب دی
زمانے میں قرض لا کے چپے زخم حسین بے امری میں تیرا تو زخم جیری ابھی مار رنگ گئی ہے ہم چکیا بھی بھی پھلے بھی رہی ہے ہم میرا نازا نہ پھلے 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 جلانی میں مارو پھلے پترانی شہر بادوں میں ایک بین ہو سوال ایک بین ہو دیکھو میرے پاس فقط تیرے روان واسطے غلط پڑا میں جناب سیدہ دا مجرم ہوں مظلوم میری شفاعت نہ کر آئی قبر حسین علیہ السلام مینو یہ قسم ہے 71 لاش تے 14 صرف لاش سن پاس میں قرآن دی عزت دی قسم ہے بھیڑا تے دھیاں دے بہن درمیان بیٹھ اکبر کا تسا بابا اللہ جانے ریت نال تیمم سب تو چھوٹے سپاہی نے خون لا وضو کیتا ہے وضو کر کے اکبر دا بابا حسین آکھے اللہ اکبر خیمیا تو بھیڑ پیا دی شالہ کو پڑھن دے گی تیرا پاس کوئی نہیں تیرا اکبر ٹر گیا تیرے سارے مارے گئے شالہ کو پڑھن دے گی حسین پہلا سجدہ دیتا ہے ایک لفظ بھرتی دا کام مخدومہ میری شفاعت نہ کرن تاریخت پڑھ حسین پہلا سجدہ دیتا ہے زمانے دے بے غیرت شک شمر نے اس پتھر دا وٹا چاہیا ہے چھڑان والا جی کوئی نہیں سکتا اسے لگا نہیں میں سج کے جاوا اس پتھر دا وٹا چاہیا ہے اس خنجر کو پتھر دے مارنا شروع کیتا ہے قرآن دی عزت دی قسم تیز ہوے نا تیز آلا درد تکلیف کٹ ہوندی ہے قرآن دی عزت دی قسم اس خنجر نو پھنڈا کیتا ہے اکبر دے بابے دوسرا سجدہ دیتا ہے اس کتے نے بچے ولائے دیا زلفا چ ہاتھ پایا اس ہاتھ پا کے اس کمی نے ماریا خنجر اکبر دا بابا نماز پڑھ رہی ہے تڑپ دی رنگ نے پھیرا اکبر دا بابا نماز پڑھ رہی ہے پہلی زرا روکی ہے دوسری زرا مار کے عباس تو بیٹھا ہے روکی ہے تیسری زرا مار کے اکبر تو بیٹھا ہے آو تو اڈا سردار مریبا پی آئے پیدا پاس لگے حسین نو چھڑواؤ ہر زرا مار کے رکھ بڑی ہے قرآن دی عزت دی قسم ہے جڑے میرے نامی زرا مارش تر
ਬਣਾ